عزیز دوستلار، بو جلسه نعلبکی رنگینین آموزشینه باشلاییرام. بو رنگی ده کؤکوموز سول کؤکودور. منیم سازیمین کؤکو، آلت سیملریمیز اوست سیملر، اورتا سیملر. اول بؤلومون چالغیسینی چالیم، سونرا کئچک آموزشینه. بو چالغیسی ایدی. کئچک ایندی آموزشینه. میزان اول چالغیسی بو حالتده‌دیر. ریتمیمیز 6-8-دیر. اول قدمیمیز ایکی دنه سولدور، راست مضراب ووروروق. پشت سر هم، بدون فاصله. بو حالتده سول، سول. بو بیر قدم اولور. ادامه‌ده ایکینجی قدمیمیز سولدا راستی ووروروق. بلافاصله ایکینجی بارماقلا یئنیریک رئده راست مضراب. بو حالتده. سول، ر، بو دا ایکینجی قدم اولور. پس ایکی قدمی آهسته حالتده چالساق بو جور اولدو. ایکینجی قدمین چالغیسی بو جوردور. سکوتلا باشلاییر، ائلیه بیلیریک اورتا سیمه ووراق، راست مضراب، اس. ادامه‌ده